عشق آفت، عشق آتش، عشق مطلوب بے خدا، عشق مجنوں، عشق لیلی، عشق فریاد صدا، عشق باطن، عشق ظاہر، عشق تمثیل اعلیٰ، عشق ساکن، عشق جاری، عشق ہم نام خدا، عشق باقی، عشق ساقی، عشق معائنہ اے عطا، عشق فرہاد، عشق شیریں، عشق باران شفا، عشق طاقت، عشق طلعت، عشق تاثیر حیا، عشق جلنا، عشق مرنا، عشق دردوں کی دوا، عشق مالک، عشق صاحب، عشق انوار خدا، عشق اول، عشق آخر، عشق ساحل باخدا۔